سلام سلام فتواتن كبرانن أمل العالم تركو نشانالي بيتسر كمي تخانو كل سلام من زاوير مسكن بوغني سلامي نسخاتكم ون بابسلوخمو سلامكم بس احترقي بلالي كبرات حواتي انكو عدما ناوشانالي بسلام مساهم نيلو معنتي فيديو نازخون كعني بناي حدثاتكم مسارات عبقت أرسي ناي كل تصفحتي ما جت ريو دبر لكم هم زحتتكم نزرزرة ناي قطر ناي كلتا ثلاثة خفلي وارقرون مسرح كندا يود أن نزولكم نكبرات حواتي يمكن أقرأكم إياه نخلت خلاص ناي ثلاثة خلاص هندي كم زود أخنا أقرأكم إياه حنت بحنتي تختات هلوا مكنياتهم أوسخونة قرت أقول لكم مسي نخالي معلتي مجمعتوس أنتن كلكم يخالنا تا فيديوس كعبيدي فتصامة تختاتلوا مالتيو نشانالي حدش تزخونكم سبسكرايب نبرا زخونكم كعال لايك شير بمقبار عبرتها لايك شير نتكور لي كاولبين نامسكم كيانا عندك عبيت وي معري زين تريون زلخون كل تخلاسين مالتيو بس كل تخلاص يخون إن كنت زيودي زبال إننا نايتن كل تخلاص صفحات كندي بخندي مسلكم تحنتي نقولني 400 ريال نقومات دمو نرجع بيتوي معري كل تخلاص كيرنا أنا سرحنا يو تحنت خلاص سفح زلتية 4 يا قنجو دراش بقى قطر انجدي قنجو دراش قد ما حسد دراش نيرنا يلكمية أفرسنا يجينا نقيعو إن السحزي 4 ينيرو بتعمي يسفح نيرو عراتي اتو مدبي سرح مدب مالت بأمن جير كان سرح لميت كان لورو نسخل تمدب حيزوس عرات حيزوس أما أخل سفح بقى أسأبلي يحلف قداي يحلف قال بدعمي يسفح نيرنا سلازي 4 أنت حنت خلاص كاوتها بتحت جزء هذا موت هقول نازنيها نقولني خلتن فرعانية نقومت كعنيجي كم هاجرة خم تحنت درش 400 مالتيو سلازي الدرش 4 تا حنت دمو كلتن فرعان شدشن فرعان ب4 بحر كله هذا مركله نايزي دمو قرقرة كندي ودينا تلكمني كندي كم زود دخل غركم دك عبيد بتعمي بزح قرقرة يزود بايزوي قال لي مسلك أنا جت أرسرح ورا جين قال لي الصراحة يلا قال لي الصراحة تبال نجار يلا الناس يقول لهم ما دراش 4 ينيرو تدرش نسا 4 كلتم قرقرة ودي أنا لا كرم حزي أنا كل الكل هذا هلاك حكي ما أنا كل الكل هذي هونسي بيانس ولا شعت 10 عامات نبرية سلازي ولا 10 عامات دي نبرية هو نشعية خاري نيرو انكدي بحري زي اللي رمونا قيع ويكون لنا أمريت كعسر إحنا ينا حزت هالدراش 4 نوينا نحر نحن 3 ليهم 4 كلتن تود 4 كلتن جن كم مسرع روحن ليو حزي حد السبب نلعلي 5 تنكر يجورا مالتين نلعلي تنكر يبلمو قرقر يود نتحتي أسفل نحر أبي الوجن نحر تحت أسفل مالت نتحت تحت يبلو زك يبلو مالتيو بوخاو متخين دمو قرقر يود قرقر دمو تهيريو عبزي سخونة بوتالو نوتها تخزقتوه تحنت قرقر نشتي بتخت تحنت قرقر نشتي بتخجرم تدوري ما نسوون قوزارينا محر نلعلي دو كيبلكم أسفل بالكم تسريحكم 4 حالهم كلكم يخيرينا حنتي 4 زخنت كأربعة الحالة 4 كل تندودكم يسكاب ناي لعلي مسك الجيركم كلها تسرحلو مالتيو زين كل تخلص زين بحرجين كندا يودأتي لكمني إننا سوسة قرقرة يودينا مالتي نخلتين كلاس 4 لنا كلتن فرعان ب4 سوسة ودياتنا زي مالت 4 ودي أنها تخلتن فرعان ب4 دمو 10 ودي أنها مالتي زي قل أسفلنا بالناين تحتي ثاني يقرب حتى دراشنا نلعلي دويلة سلازنارت بزح سفاري نورتنا حزن اشتي أسفل بالنايا يعني هذا خلت قرقرة وين تستحق ذكاء مالتينا ملكعون سفر زولي زبون على دو زولت خين تسليو نفاسن جزعن وين حماقيو مالتي أنا لك عبيت وين معري سوس قرقرة يوديو نحرك ببحر حدا خلاص تخين دمو 5 نجركم 4 حدني 4 حدا 4 كل تاني ود خاوخ عني كل تفرعان ب4 دمو 10 حدا يود مالتي خاوخ عني 4 بانديسا زبهر انه
ባንዴሳ ማለት ንታሕቲ ፈሳሲት ናብ ሓደ ገጽ ዝወርድ ማለት እዩ ንስ ደሞ ክንደይ ይውድእ ተይልኩምኒ 21 ቆርቆሮ ትውድአኩም ሕሳብ ናቱ ግማሽ ማለት እዩ ባንዴሳ ጌርና ክንሰርሕ ኢልና ነርና 21 ቆርቆሮ ኣስይዘምና ነይሮም ንዛ ሓንቲ ክላስ 4x4 ብቻ ማለት እዩ እና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ከምዚ መስል ናይ ሰራሕተኛ ደሞ ኣብታ ከባቢና ንዘን ክልተ ክላስ ብ5000 እዮም ኸዲኖሞ ማለት እዩ 5000 ኸዲኖሞ ክለኩም ከለኹ ንሞይኦም ብቻ እምበር ዓዱ ብዓዱ መፂኡ ዝሕግዘኩም ቆርቆሮ የስቅሉ ዋሚ ይፀርቡ ተዓዲ ኩሉ ይሰርሖ ናይ ገጠር ዝፈልጥዎ ኢኹምና ስለዚ ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ እንታ ኢዶም ብቻ 5000 ዝለኩም ኣለኹ ካብኡ ብላዕሊ ደሞ እንታይ እኒኦ ሚስማር ማለት እዩ ሚስማር እኒሄ ሚስማር ደሞ ንኪሎ ቆዊዕ ዘለዎ 450 ኪሎ እዩ እዚ ቆቢዕ ዘይብሉ ከዓ 350 እዩ እና ቆቢዕ ዘለዎ ይኹን ቆቢዕ ዘይብሉ ኩሉ ብሓደ ካብ 5 ክሳብ ብቻ ከባቢ 8 ኪሎስ ክውድአኩም እዩ ናይ ኩላ ሙሉ ናይ እዋምና ናይ ቆርቆሮስ ከባቢ 8 ኪሎ ቆርቆሮ ሚስማር ክውድአኩም እዩ ማለት እዩ ካብኡ ከዓኒ እዋም እዩ እዋም ደሞ ከምቲ ትሪእዎ ኣለኹም ቁፀር እውን እስኪ ኣነ እዋም እንግዲህ ካብ ገዛና ተጠቒምና ክንደይኦም ወዲኦም ገለ ኣይፀብፀብክዎን እና ያው ኦም ግን ኣብ ገጠር ስለዝኾነ ኣይትስእኑን ተገዛእኹም እውን ብዙሕ ኣይውድአኩምን ኣብ ከተማ እዩ ናይ ትራንስፖርት ሓሲብካ ግዛዕ ጌርካ ዝኸብር እምበር ኣብ ገጠርስ ተኸበረ እውን ብዙሕ ኣይኸብረኩም ድሓን እዩ ማለት እየና ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ ከምዚኣ ትመስል ተረዲኣትኩም ክትከውን ተስፋ ይገብር ቆርቆሮ ደሞ ዋግኡ ክንደይ እዩ ተኢልኩምኒ ከከም ደረጅ እዩ ከከም ደረጅ እዩ ክብለኩም 3 ዓይነት ቆርቆሮ ኣሎ ፈረስ ዝበሃል ኣሎ ሰላም ዝበሃል ኣሎ ካብኡ ከዓ ንወይሱ መበል ሳልሳይ ደረጃ እውን ረቂቕ ኣሎ እና ንሕና እንታይ ኢና ገዚና ፈረስ ዝበሃል ኮይኑስ ብተቐዳማይ ረጒድ እዩ ሚዛኑ 3.5 ይምዘን እታ 4 እውን ኣሎ እንድዩ ግን ያው እዩ ዝረዝሮ 3.5 ኢና ገዚና ንሕና ፈረስ ኮይኑስ ብቐይሕ ማህተም ዘለዎ ማለት እዩ ስለዚ ዋግኡ ደሞ ሽሕን ደቂ ዓበይቲ ወይ ማዕረይ 150 እንድዮም ዝብልዎ ግን 10 20 ተኸራኺርካ ግን ምስ 30 ምስ 40 እውን ይውኽዓ እዮም ዙረ ግን ምስ 50 ኢልኩም ሓዝዎ ማለት እዩ እና ከምዚኣ ትመስል ብፈረስ ኮይኑ እውን ብ900 ኣሎ ብ800 ኣሎ ብ700 ኣሎ ረቂቕ እውን ኣሎ ሜስ 700 ቅርሺ ማለት እዩ 105 ደሞ ኣሎ ሜስ ከዓ ሰላም ዝበሃል ግን ምስ ፈረስ ያው እዩ ምርጓዱ እና ከምዚኣ ትመስል ደቂ ዓበይቲ ወይ ቅር ዘለትኩም ነገር ተሊኣ ኣብ ኮሜንት ፃሓፉ ኢኹም ቪድዮና እዚኣ ትመስል ነይራ ላይክ ሸር እናገበርኩም ኣብ በረታትዑና ኣዕብይልና ቻናልና ማለት እዩ ብጣዕሚ ኢና ንፈትወኩምን ንኸብረኩምን ሰሰናዩ ባይ ባይ